جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش ہوسن، نال وال ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ اس طرح اساں اس نیو آبادی چ دانی بھائی نے گراں وچ تے اتھے تکیا کہ کوٹھی بنی پئی، نال بھائی نبیل آ، راجہ نبیل صاحب ہے، پھٹے چین مشا کے تے شٹرنگ لائی نے اس کوٹھی چ۔ پاپا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ مڑے ہو؟ میں تے راتی مڑی تے آیا۔ آئی گئے سے ہو؟ آئی گئے ساں۔ ہاں، پتہ نہیں کہ دانی نی کوٹھی بننی پئی ہے نا۔ اچھا۔ تے دانی کول مزدور گھٹ سے تے میں دانی تساں شٹرنگ کتھے لائی وی؟ شٹرنگ نا کم ماری میں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کدوں نا کم شروع کیتا؟ جدوں ہمیشہ کا ماسٹر ادریس سر انگلینڈ گئے وے، تساں ہن دیہاڑیاں لانی شروع کری گھدیاں۔ ہن ایہہ کچھ کرنا پیسی نا، تے کوئی شٹرنگ پھٹے چائی کندے نا۔ اے قسم محسوس نہ کرو، سوٹ کرنے اتھے۔ ٹھیک ہے نا؟ اے او دوا پلر وی چاؤ نا، پر او وی دو ترے چاؤ، اٹاں شٹاں چاؤ نا، ریڑھی شیڑھی بھرو تے میں ویڈیو تھوڑی جی لمی کری تے بنانا پھر۔ اے پھر ہن تھوڑی جی کرنے آں نا، اپر جلنے آں نا، تے پھر اس تو بعد کرنے آں نا سین۔ یہ بھایا نا، اور کیا گپاں نا؟ امن سکون شانتی۔ شیتاں شیتاں۔ زبردست واقعی۔ ماسٹر نے سناؤ۔ ماسٹر بھی ٹھیک ٹھاک ہے۔ فون شون کرنے رہنے؟ ہاں، زبردست۔ صحیح ہے نا؟ تے کیا نویاں تازیاں نا؟ ہاں، نویں تازی کونی، بس تو کون جی۔ ادھر کدھر آئے پھرنے تھرنے تے شٹرنگ نا کم کدوں شروع کیتا انہیں؟ شٹرنگ نا بس دو چار دن ہی لواڑی پئی۔ آئے لانے پے ہو ہمیشہ کیا؟ لانے پے، لانے پے۔ جلساں نا ہن اپر جلنے آں تھوڑے دیر بعد۔ دسو۔ او وی تساں کی چیک کرانے کہ کس طرح لینی ہے بڑی۔ صحیح ہے نا، پہلے تو پھر او جلساں اپر نال آنے دساں، پتہ نہیں کدوں شروع کیتا انہیں کم۔ جی دوستو، تساں بایا سی اگے میں آیا دانی نے گراں وچ۔ تے گراں وچ تے کوئی نہیں پتہ لگا، تے بزرگ انہاں نے تکے میں ادھر جنگلے چ آئے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے، پیر کوئی تھوڑا ٹھیک ہویا کوئی نہیں؟ ہاں جی، ٹھیک۔ تی ہمیشہ کہ آرام نہیں لگا، تساں آخیا میں جلنا بکریاں نے پاسے۔ میں اج بکریاں تھوڑیاں۔ اچھا۔ میں آج چلو پھری اچھنے آں۔ نہ، نہ، ٹھیک کیتا نے۔ اور سناؤ؟ اللہ پاک۔ صحتاں شیتاں؟ فرسٹ کلاس ٹھیک۔ اتھے بالا نے بھی ادھر نیٹ لگا وا۔ نیٹ لگا وا، کھینے ہونے۔ تے کتھے نے ڈنگر بچھا کر گیا؟ بکریاں ادھر کیا گئیاں اپر۔ درونٹھے آلے پاسے؟ ہاں۔ اور سناؤ؟ فرسٹ کلاس۔ اج پھر جڑ پیا تھیا؟ اللہ ہی اج بارش ہوئی ہے۔ کنکاں دے حالات خراب ہی لگنے۔ جی۔ تے دانی نے پہلے گپ ہوئی ہے۔ تے ہن دانی کی لوڑنا پیا، او لبھا کوئی نہیں توڑی میکی۔ جیڑا لبھا، باقی گفتگو اس نال ہوسی۔ میں ایک تیرا پنڈی رہی تے اس آخیا جی اتھا پچھے دھپ لیڑی۔ میں اتھا آیا تے اتھا چڑھ پیا وا۔ سردی اتنی ہے نا، جس نا سوچی نہ سکنے بھینو تے بھراؤ۔ بڑی سردی تے سخت سردی ہے، بہوں سردی، بہوں سردی نے۔ اساں کہہ دانی نے ابے نال ملاقات کیتی ہے، انہاں کول پچھیا تے انہاں بایا جے دانی وی اتھا کوئی بکریاں چارنا، او اتھاں تکی سکنے بکریاں پچھے جانیاں تے اے اٹھی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہو؟ صحت؟ الحمدللہ۔ یہ کدوں نی ڈیوٹی لائی نی بکریاں نی جناب؟ میں ذرا باہر بھی تھوڑا جہا انہاں کی ٹوراں، کیوں ڈاکٹر نا تھوڑا ٹورو۔ نہ، ٹھیک کیتا نے۔ تے او گھر بے بے بور ہوئے سے تے میں نال میں جلا ذرا بکریاں شکریاں ادھر۔ اے جگہ بڑی پیاری نی ادھر جی۔ ہاں۔ قسم ہے، بندہ فری ماحول وچ رہنا۔ فری پرسکون ایریا ہے نا، ساڑا تو چلو پار ایریا ہے، ادھر تھوڑا پرسکون ہے نا، ادھر گڈیاں شڈیاں نا پھر بھی رولا تھیا۔ قسم ہے، ادھر پرسکون ماحول ہی ہے۔ تساں کیا وجہ، کدھر پنڈی چ تے ادھر دھوپ چاڑی سی، چڑھی ہے۔ تساں یہ کل میں صحیح فون کیتا، تساں آخیا دھوپ۔ ساری تھا آمد رکھی، کیا گوڈا ماریا نہیں تھا تو کوئی اور بس۔ قسم ہے، گوڈے نے گوڈا بجنا، اتنی سردی ہے اتھا، اتنا موسم سوہنا سی نا۔ اتھا کل ہے تو کوڈیاں بھی لانے ضرورت کون سی، کیونکہ ترے دھڑے کوڈیاں لائی لائی بوانے سی، اتنی گرمی سی۔ تے ادھر تکو ہن اج۔ اج تساں آئے ہو تو نیک بندے جدھر جان سوچو نا۔ نیک ہی ہو یا نہ، میکی دسو، جلے آنے جلے کوئی بندہ اللہ نے حوالے جانا، ہاں۔ تے کوئی جلے بارش بنی آنے نیک روح سی، تے کوئی جی اج رحمت اللہ نی بری، تے کون نیک روح آیا تے جھڑ پیا کونی پیا؟ بہت، بہت زیادہ ہے۔ اے دھندا جی رہسی کم شکر۔ نہ، نہ، دھند نہیں، جھڑ پیا، اللہ بارش دسنے جی۔ اے بارشاں اپنی جانا، چاچا منو یا نہ منو۔ تساں ساڑی اج منی جا، تے کہاڑی بھی نال چاہیے نے۔ اے کہاڑی پھر بکروال نا حساب، بکروال بنتے ہیں اج۔ اج اس نا مطلب بکریاں کی لنگ شنگ بانے ہو۔ ہاں، بکریاں۔ اج دیہاڑ ڈیوٹی تساں اتھے ہی ہے؟ نہ، اور گھنٹے جیاں واپس جاساں۔ کم ہے تے پھر ادھر بھیا بھی گیا وا ادھر سینسری سائیڈ۔ اچھا۔ تے میں پھر او اپنا رکشے نا بھی سسٹم سے پتہ ہے۔ سارا سسٹم رکھسو وچ۔ پھر تھوڑی دیر ہی نے چاڑا میں سردی ہے تے پھر جیڑا مڑی نہیں کار مڑ جانا۔ نہ، نہ، صحیح کیتا نہیں نا۔ اور سناؤ؟ اللہ نا شکر ہے، درونٹ سارا اپنا ہی ہے۔ اے جے بھائی دانی کرنا جتھا جی بکریاں چارنے تے جتھا جی اپنا کونی ہے، لوکاں نا یا بکریاں شکریاں چاری سکنے۔ نہ، نہ، لوکاں نے کی ہے جی، یہ سارا اپنا ہے۔ تساں نبیل والا حساب نہ کرو۔ ہاں۔ نبیل اگے رولا پوائی اڑیا ہے، کوٹھیاں بنانا پیا، ایک بھائی اور ماڑے پیچھے لئی پے، انہاں جی کوٹھیاں سنیاں آ۔ او میں پاپا واسطہ رے۔ روٹی شکر کرو، ترے ٹائم کھائی کنے آں اساں، شکر مالک نا، کوٹھیاں جو یہ۔ کوٹھیاں کوڑی میں مکان ہی سارے پتہ ہے، او کوٹھی جڑی بنانے پے، چاچے بنانے پے۔ تے اور سناؤ، خیر خیریت؟ بس اللہ نا شکر ہے، کوئی نویں تازی نہیں جی، پرانی۔ کیا آندا نہیں تے کیا کھٹیا نہیں تے کیا آندا۔ دوستا، گل یہ ہے، بڑا پروجیکٹ کریے، پروجیکٹ جڑے جنا ساڑے نال گیا سی، اس ماشاءاللہ اپنا بزنس ٹھیک ہے اتھے۔ ہاں۔ دو ترے فلیٹ گھندے سن، پلاٹ بھی گھندا۔ گیگا مال وچ گیا دوستا، گیگا مال بہت بڑی ہے۔ ہاں۔ بہت بڑی ہے، تھوڑی نہیں بڑی نہیں، بہت بڑی ہے۔ اچھا۔ ہاں، اس مرے جنا آنے سے گیگا مال جڑا اپنا علاقے چ سواد ہے نا، ہاں۔ وہ باہر کونی نے۔ اللہ، نہ۔ اتنا مزہ آیا۔ ادھر اے بھیکڑے اسیں سواد دینے۔ اللہ۔ اتھا شہر بھی اسیں مزہ نہیں سی دینا۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے ہن کہنے کدھر جسو بازار والے پاسے جائے تھے؟ بازار جساں۔ جی، پھر پرو، جلنے آں بازار، باقی سین تساں چیک کراساں کہ ہور وی کوئی بندے آئے سن، انہاں نال ملاقات کراساں۔ بجھے سی نسرین جٹ وی تے نسرین منظور جٹ وی تے دوبارہ نسرین سامنے سامنے او وی کدھر ادھر آئے وے اس نئی آبادی آلے پاسے، انہاں نال گپ لاساں، تساں اپنا نال چیک کراساں۔ اج جیہڑی ویڈیو بڑی مزے نی ہونی، مس نہیں کرنی۔ جیہڑے کہ میں پنڈی جیہڑے اک دو جیہڑے رہی گئے، او نہ لائی سکیا کہ ماڑے کول ادھر بنتی نہیں ویڈیو، کہ کس نہیں بناواں، مزہ نہیں آیا۔ تو تساں باقی سین دسنے دساں۔ دوستو، اساں اتھے آئے، تساں باہر کالونی آ جنگلے وچ پھرنے پئے، اتھے نسرین سامنے سامنے پتہ نہیں جنگلے وچ کیا لانے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ صحیح ہے؟ اللہ نا شکر ہے۔ کدھر ہے؟ بس اے منظور جٹ کوئی ہڈی شڈی پکانے تے آیا سی۔ ادھر تے آنا سی ہڈی پکاساں۔ اچھا۔ تے میں چلو ہڈی شڈی پکاؤ تساں سامنے سامنے۔ اج ادھر جنگلے چ؟ ہاں، جنگلے وچ تے علاقہ تھوڑا ماشاءاللہ بڑا اچھا ہے۔ چنگا لگا نے؟ اچھا علاقہ سامنے۔ بیکڑ ساڑے ٹھیک نے، بالن چنگا بنیا ماشاءاللہ جی، انہاں نے۔ بیکڑ تھوڑے بہت اچھے نے۔ اچھا۔ تے اتنی سردی ہے، یقین کرو، اس علاقے وچ آئے ہاں، اج تک دھند پئی ہوئی ہے۔ اچھا۔ گلے خراب ہو جاتے ہیں، موسم کافی ٹھنڈا آیا۔ اچھا۔ تے ماشاءاللہ، تساں سناؤ کیا نویں تازی ہے؟ اساں تے بالکل خوش تے باش ہاں۔ اچھا، خوش باش ہو؟ خوش باش ہو تے کتھاں ہونے ہو؟ کوئی ملنے بڑے عرصے بعد کوئی ملے۔ او، پتہ کیا، میں ہونا زیادہ سی پتہ ڈھائیاں تریاں دناں بعد ملے ہو۔ اج میں ہونا گھر۔ اچھا۔ مطلب میں، کیا ناں ہے، ادھر جٹ گھر ہاں، اے اسی پتہ ہڈیاں شڈیاں پکانے گھر وچ، اس وجہ سے بزی ہوتے ہیں، اس لیے مطلب ہے اگے پیچھے نہیں جاتے۔ اچھا، اچھا۔ اج ہانڈیاں بنانے تے ادھر آئے، اس علاقے چ کوئی جگہ لبھی نا ہانڈی بنانے واسطے؟ ہاں۔ جے لونے پے ہو جائے۔ جی، جگہ لبھی گیا۔ چلو ٹھیک ہے نا۔ پھر اج کیہڑی ہانڈی جے بناسو، چکن بناسو، جی، اج بناساں جی ہانڈیاں نا سالن، تے او وی تساں ویڈیو دساں، ہانڈیاں سالن دیکھی۔ بھینو بھراؤ، انہاں نی ویڈیو اج تک ہے، بڑی سوہنی بنانے پے نے۔ ہاں، ویڈیو تساں تکے، لائک کرے، فالو کرے، ویڈیو یہ فار یو جانی چاہیے، سب۔ ہاں، فارورڈ یو کرے۔ تے تساں کدے آپو ہی ہانڈی بنائی جے لوکاں میں نہیں کدے بنائی، منظور جٹ بنانا وا۔ لوکاں نی ہانڈی بنتی بھی کھانے ہو۔ منظور جٹ بناتا، کوئی کھمبے چڑھ جاتا ہے، کوئی دھمنے چڑھ جاتا ہے، ویڈیو شیڈیو بناتا رہتا ہے۔ کڑی کھمبے پہ چڑھ جاتا ہے، کڑی دھمنے پہ چڑھ جاتا ہے، تو اور کدھر کدھر چڑھتا ہے؟ سارے پاسے چڑھ جاتا ہے۔ یہ کیا سا ہے؟ ہر پاسے چڑھ جاتا ہے۔ بس یہ ایک ٹرینڈ ہے نا، زیادہ لوکاں نویں نویں چیزاں کرنے ہیں، لوگ تکنے نے۔ ایک چیز کر سو، پھر لوگ تکنے نہیں۔ ہاں، یہ ساری چیزاں تھوڑی تھوڑی ساری دسیاں ویڈیو، لوگ خوش ہوتے ہیں، دیکھتے ہیں۔ تو ہر بندے کی دوستاں یاریں دسنے۔ شغل میلہ لانے ہو۔ ہاں، شغل میلہ۔ ہاسی مذاق۔ ہاں، سیریس تو نہیں نا؟ ہاسی مذاق، مطلب شغل میلہ۔ بھیناں بھراں شغل میلہ دسنے۔ ہاں، لوگ پسند کرتے ہیں، لوگ دیکھتے ہیں۔ ساڑا جنگل تساں کی کیسا لگا اے ادھر؟ جنگل ماشاءاللہ جی۔ تے تساں کدے ادھر بکریاں چ آئیے جی، بکریاں کدے رکھیاں میں تے کیسا مسا ہوا؟ تساں رکھی رکھیاں کدے؟ میں رکھی رکھیاں، پانچ چھ، ست اٹھ نو بکریاں رکھی رکھیاں۔ اچھا۔ تے بڑی اچھیاں بکریاں رکھی رکھیاں، بیتل۔ تے میں بیچی اوڑی، پھر موٹر سائیکل گھندا سی 70۔ اچھا۔ تے پھر میں چور شوق پئی گیا، اس تو بعد ٹک ٹاک پایا۔ پھر آپ ڈگ نہیں کیتا۔ ٹھیک ہے۔ تے آہستہ آہستہ مطلب ہے تعداد بدھانے جانے ہو؟ ہاں، مطلب ہے، کیا پتہ اللہ کرم کرے، کوئی شیر 15، 16 مارے، اچھا۔ گڈی بھی گھنساں۔ شیر، شیر؟ ہاں۔ شیر مارسی تے 15، 16، پھر گڈی گھنسو؟ ہاں۔ پھر اساں کی نال بھالسو نا؟ ہاں، تے بھالساں جی، کیاں بھالساں۔ ٹھیک ہے جی۔ بھینو بھراؤ، اے نسرین صاحب نا بیان سی، تے جلنے آنے منصور جٹ بھی آئے وے۔ ہاں، منصور جٹ بھی آیا سب۔ تے انہاں نال گپ لانے تے باقی سین تساں اج ویڈیو مس نہیں کرنی، بڑی مزیدار ہونے آلی نے۔ ہاں، مزیدار تے ویڈیو۔ جلنے ہن اگے تساں سین چیک۔ اساں آئے ہیں پاکستانی نے کار تے اتھا کہ منصور جٹ بھی تے عمران نذیر بھی آیا وا۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، سناؤ۔ صحت شیت؟ فٹ فاٹ، سردی بڑی ہے جی اج۔ بس سردی اج تک ہن جی، نیک روح سن پنڈی گئے تے ادھر دھپ سی۔ تے ادھر مڑی تاں جھڑ پئی گیا ہن۔ جھڑ کے پیا اج، پڑم پڑی ہے سردی۔ اج میں شکا تساں پاکستانی نے ابے کی تکنے تائے سو ادھر۔ جی، بالکل۔ ماشاءاللہ۔ تے پہلی دفعہ آئے بھی اگے ہی؟ ہاں، پہلی واری آئے۔ تے نبیل صاحب نے نال آندا، راہ کونی پاخا نے؟ نبیل نے راہ پاخا سی، پاخا کونی گیا۔ نبیل نے راہ پاخا سی نے؟ ہاں۔ اے عمران نذیر کا پانے تساں؟ میں یہ بتانا چاہتا ہوں۔ جی، جی۔ اساں بیٹھے ہاں، ہن ہڈیاں سالن خاصا پکایا۔ اچھا، ہن فرماؤ کیا پانے سو؟ اساں جی آئے ساں، تساں ملے تے۔ مہربانی جناب۔ اساں بھائی جگیر ہاں، اساں بڑے گھبرائے ہاں۔ اچھا۔ تے بڑے اچھے بندے نے اساں۔ اسلام آباد گئے سے، دو دن پوچھنا کدھر سے، کدھر گئے سو؟ میں اسلام آباد گیا ساں۔ کیا گئے سو؟ انجوائے کرنے تے۔ اچھا، انجوائے کرنے، پھرنے ترنے ہو؟ پھرنے ترنے تے۔ اچھا، اچھا، اچھا۔ اے کلے نہ جا کرو، مطلب کوئی کلا نہ گیا سا، کوئی 8، 10 بندے نال کھڑے۔ آج کل ایجنسی نے چے کھڑے نے۔ ہاں، میں 10 بندے کھڑے سے نال۔ ہاں، مطلب کلے بس جو آج کل زمانہ سے پتہ کلے نا بڑا کیا بات ہے۔ نازک دیہاڑا آ۔ تے اور کیا نویں تازی، کیا گفٹ؟ اے منصور صاحب کیا کری رہے ہو؟ بس جی، ٹک ٹاک تکنے آں۔ ٹک ٹاک ہی چھوڑو، ادھر گل کرو ساڑے نال جی۔ ہاں جی۔ کتھا ہونے ملنے کونوں، کیا وجہ؟ اساں جناب کندھاں ہونے آں۔ ہونے تک چلو، اللہ زندگی سنی کرے، کوٹھے پر چڑھی جو، کندھاں پر چڑھی تے۔ تے اور کیا سٹوری ہے؟ کوئی نویں ویڈیو ایسی تکی نہ کرے۔ جدھر ماسٹر ادریس صاحب انگلینڈ گئے، اس تو بعد تو تے نسرین غائب ہی گئے، پتہ نہیں کیا وجہ ہے۔ اساں جناب تساں پتہ کھانے بنانے آں پھر۔ کھانے بنانے کو تے دعوت پکاؤ ساڑی بھی، اساں غلطی نال اٹھی شاید قسم تے جرائی دے پاسے۔ اسی بندے بلانے، اگلے بندے تو جانے۔ اسمان صاحب بلانے۔ اعظم صاحب بنانے۔ او تے تساں فیمس نا، او تے تساں چلو بنائی سکنے، تساں کڑی پکوڑے بنانے، کڑی چکن بنانے۔ تساں بنانا سہی۔ تے اساں بنا تے فیر اس ہانڈی بنانے۔ ہاں، فیر اس۔ انشاءاللہ جی، اساں غلطی نال بھی ہانڈی بنانے تے نہ بلانے نے، کی اساں ہانڈی نا کنٹینٹ رکھنا ہی نہیں ہے۔ اساں جائیں رکھیا مکا نی روٹی ہوسی، لسی ہوسی، ساگ ہوسی۔ ٹھیک ہے۔ اساں اے چیزاں پسند کرنے آں۔ اے شوق ہے کھانے دا۔ ہاں، اساں کی ٹھڈے ہونے چاہیے۔ تے اے پار تک جنے بیٹھے ہوئے، دنیال صاحب بیٹھے ہوئے، اپنے نبیل صاحب بیٹھے۔ نبیل صاحب، کیا حال ہے؟ اللہ کا شکر پاک۔ صحت شحت؟ فٹ فاٹ اسلام آباد۔ اے منصور جٹ ہوراں نے اساں راہ ہی کوئی سی پاخا، دانی نے گھرے نا تے بزرگاں تکنے تے آئے آں جڑا۔ ہاں، تے اسلام آباد نا سفر کیہا گزریا؟ اسلام آباد نا ماشاءاللہ چنگا سفر گزریا، مگر علاقے اپنے جی سواد ہے۔ اپنے سواد؟ اپنے سواد ہے۔ اسلام آباد میں؟ نہ، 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 ککھ نہیں اتھے۔ کچھ بھی نہیں۔ جتھے ناظرین سامنے سامنے ہویا نا، اتھے تساں سوچو فیر کیا ہونا اگلی گل۔ جی؟ اج سردی بہت ہے۔ بہت سردی نے نا جی۔ ماشاءاللہ اتنی سردی ہے نا۔ تے پاپے ثانی نے سارے کی زکام جموٹا ہوا، یہ کیا نہیں؟ الرجی ہوئی گئی۔ انہاں کی الرجی ہوئی گئی۔ تے بھینو بھراؤ، گپ ہوئی سارے سنگیاں دوستاں نال، سارے یوٹیوبر ہی نے سارے، شغل میلہ، ہنسی مذاق، تساں بھیناں بھراواں کی دسی سکنے آں۔ سیریس نہ ہویا کرو، تے ہن تساں بھیناں بھراواں کول اجازت دیساں، اس دعا نے جی نویں نویں ویڈیو کنی تساں نی خدمت اسے طرح حاضر ہونا، تب تک کے لیے اجازت دیسو، فی امان اللہ اور خدا حافظ۔